بہت ہے۔ ہمارے سرائیکی کے ولاگر اور یوٹیوبر جناب ملک عبدالرحمٰن اسد صاحب، جناب کی آمد کا بہت بہت شکریہ۔ آپ آئے، یہ ہمارے WSL 2 کی جو کہ ٹرافی کی رونمائی تھی۔ پہلی کیک کٹنگ تھی، کیک کٹنگ تو کیک کیویں تھی؟ 40۔ سپورٹ کرو، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو۔ توں کجھ آکھسیں؟ میں گھر ویندا پئے۔ چلو، گھر ونڄو، شام تھی ڳئی ہے۔ اوئے۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں عبدالرحمٰن تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی لائف۔ جناب، اڄ ویڈیو سٹارٹ کرݨ پہلے سارے چینل سبسکرائب کر ݙیوݨ والا شروع کرنے۔ اڄ مزیدار ویڈیو۔ اڄ میں آیا کھڑاں ہک سرکاری سکول ہے پیا، سرکاری سکول دے وچ۔ اور اتھاں میں کیا کرݨ آیا کھڑاں، تہاکوں میں ݙسینا۔ اتھاں ہے پئی ہک کرکٹ دی ٹیم۔ اوپن سرمنی ہے، پتہ نہیں کیا چیز ہے، کیا چیز نہیں۔ او اڄ آغاز کریندے پئن کرکٹ دا۔ مطلب اتھاں ہفتہ لڳ سڳدے، 2 ہفتے لڳ سڳدے، 3 ہفتے لڳ سڳدے، ٹریننگ ہوسی، ٹریننگ ݙے کے ول اوندے بعد ول اتھوں روانہ تھیسن۔ ملتان دی ٹیم ہے پئی، ٻہوں وݙی ٹیم ہے پئی، جتھاں آؤٹ آف کنٹری دے مطلب آندن اتھاں کھلاڑی، انہاں دے کٹھے کھیݙدن۔ تاں اوندے واسطے ٹرین تھیندے پئن۔ ہک ہفتہ ایں سٹیج اتے ونڄ کے تاں وی ٹرین تھیندے پئن۔ اے ساری ٹیم تہاکوں میں ݙکھینا، اے سامݨے ٹیم کھڑی ہے تھئی، اور اے ٹیم تاں اے ساری مطلب ہک ہفتے کیتے ٹرین تھیندی پئی ہے، ہک ہفتے ٹرین تھی کے ول بعد ویسی اتھاں ونڄ کے، اور اتھاں ونڄ کے ٹیسٹ ݙیسن، ٹیسٹ پاس تھی کے will out of country دے کٹھے کھیݙسن۔ تاں اوں واسطے ساری ٹیم کٹھی تھئی، اوپننگ دا آغاز ہے پیا۔ ماشاءاللہ۔ اور اتھاں تلاوت تھی ڳئی ہے، تلاوت تھیوݨ دے بعد ہݨ ول او اپݨے مطلب انہاں دا نام مینشن کریندے پئن، نام مینشن کرݨ دے بعد ول ساری کجھ ݙسیسن، او وی تساں سݨ گھنو ویڈیو دے وچ۔ اوندے بعد ول جو صورت حال ہوسی تہاݙے کوں شیئر کر۔ یہ ایک WSL کا انعقاد کیا گیا ہے، جو کہ ٹیلنٹ ہنٹ پروگرام ہے۔ جو ینگ ٹیلنٹ ہے، اس کو سامنے لانا ہے، تاکہ ایک باندڑ یونین کی بہترین ٹیم بن سکے، تاکہ باندڑ یونین کونسل کی نمائندگی کر سکے۔ اس میں جو میں سمجھتا ہوں، سب سے زیادہ جو کاوش ہے، جناب ملک آصف حسن صاحب، جناب ہمارے محترم بھائی ملک اشفاق کالو صاحب، باقی بھی تمام جتنے بھی ہمارے دوست احباب، جتنی بھی برادریوں کے یہاں پر پلیئرز کھیل رہے ہیں، میں ان تمام کا شکریہ ادا کرتا ہوں۔ باقی جو ہمارے چیف گیسٹ ہیں، میں ان تمام کا بھی شکریہ ادا کرتا ہوں، جو کہ انہوں نے اپنے قیمتی ٹائم سے ہمیں ٹائم دیا، اور جو کہ دوسرا ایڈیشن ہے WSL کا، اس کی سیریمنی میں تشریف لائے۔ بہت شکریہ جناب بابا حنیف، بہت شکریہ جناب ملک عاقب کالو، ملک اسامہ کالو، جناب استاد محترم شاہد بھائی۔ اچھا، ایں ٹیم دے وچ تاں ہک میرے ٹیچر وی ہن پئے، انہاں نال تہاݙی ملاقات کروینا۔ اوندے علاوہ باقی میرے اپݨے ریلیٹو وی ہن پئے، رشتہ دار وی ہن پئے۔ تے سامݨے ٻیٹھے ہن عاقب صاحب۔ السلام علیکم عاقب صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اے سامݨے عاقب صاحب جیڑھے میرے پہلے ٹیچر ہن پئے۔ اوندے علاوہ باقی اے میرے اپݨے رشتہ دار ہن پئے، ݙوہیں، او سوتر پیا، باقی اے وی اپݨے رشتہ دار ہی پیا۔ باقی اے جیڑھی ٹیم ہے پئی تاں اتھاں میں پڑھدا رہ ڳیاں۔ تقریباً میں تہاکوں ݙسیندا ونڄاں، میٹرک دے وچ، میٹرک ہی کوئی نہیں کیتی اتھاں میں، اتھاں میں مڈل تک تعلیم حاصل کیتی ہے۔ مڈل دے وچ تاں مطلب اے میرے کلاس فیلوز وی ہن پئے، اور اوندے علاوہ باقی کافی مطلب دوست ہن پئے، جتنے اتھاں ٹیم ہے پئی، اے سارے کجھ کلاس فیلوز ہن اور کجھ دوست ہن پئے۔ اور سامݨے ہک ٹیچر ہے پیا، اوندے علاوہ باقی اپݨے رشتہ دار ہن پئے، ساری انہاں اپݨی ٹیم بݨائی ہوئی ہے۔ مطلب اپݨے کلوز کلوز جیڑھے انہاں ٹیم بݨا کے مطلب اپݨی ٹیم دے کٹھے کھیݙدن۔ اے سامݨے ݙیکھو ٻیٹھن تے اے انہاں دے مطلب بھائی ہن پئے، چاچو جان ہن پئے، اور اے سامݨے ہن پئے نا، اے مطلب کھلاڑی ہن پئے۔ اے سامݨے انہاں دے مین مطلب کھلاڑیاں دے مین او ہن پئے، ہیڈ ہن پئے۔ ملک ابرار کالو کوں او اپݨا WSL season 2 دی کیک کٹنگ سیریمنی ہوسی۔ تو سارے برائے تھی روائے، جدھر ہی ونڄݨا۔ وہ بھی یہاں پر موجود ہیں۔ اس کے بعد جناب ہمارے سرائیکی کے ولاگر اور یوٹیوبر جناب ملک عبدالرحمٰن اسد صاحب، جناب کی آمد کا بہت بہت شکریہ۔ آپ آئے، یہ ہمارے WSL 2 کی جو کہ ٹرافی کی رونمائی تھی اور اوپننگ سیریمنی تھی، اس کو کور کیا۔ آپ کا بھی بہت بہت شکریہ۔ ملک نعمان بگا صاحب، آپ کا بھی بہت شکریہ۔ کیک آ چکے ہیں۔ تمام کیپٹن کیک کو پہلے وہ کیک کٹنگ تھی، کیک کٹنگ تو کہہ دیا کہ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ کیا شغل میلہ بݨائی پئے؟ میں سمجھ کجھ نہیں آندی پئی۔ شغل میلہ اے ہے کہ سارے اے کوئی تھوڑا اچا ٻولے، ݙسا چا ویڈیو اچ۔ سارے ہاں۔ شغل میلہ اے۔ ہاں، توں ݙسا اے کیا شغل میلہ بݨائی پئے، کیا؟ اصل ہے سر، اے ینگ ٹیلنٹ کوں پروموٹ کرݨ واسطے ساݙا مطلب جیڑھا 599 چک ہے، اوندے چوں کافی لڑکے نکلدے پئے ینگ ٹیلنٹ، کیونکہ اکثر ایسے ہوندے ہن جیندے وچ سرلیاں پٹاکے کوں ݙردے کھڑے۔ اکثر اے ہوندا ہے کہ ہک دن کافی لڑکے ٻاہر ٻیٹھے ہوندے ہن، جیڑھی پرانی ٹیم او کھیݙدی کھڑی ہے۔ اچھا۔ تاں جیڑھے لڑکے ٻاہر ٻیٹھے ہن، انہاں چ وی آخر اڳ شعلہ ہے پیا کہ اساں وی کھیݙوں۔ اساں وی کھیݙوں۔ ہاں، ینگ ٹیلنٹ کوں پروموٹ کرݨ واسطے جیڑھا اے سارا نظام، سارا جیندا اونر ملک آصف اسد ہن پئے۔ اچھا۔ تے باقی بقیہ ٹیم ہے پئی، جتنی وی ٹیم ہے پئی۔ ہاں، ہاں۔ اے سارے لوگ سپورٹ کیتی پئے، پر کیپٹن دے اتے کتنے ٹیم ڈیوائیڈ تھی ڳئے، جیندے 45 لڑکے ہن پئے، نو لڑکے ہر ٹیم میں ڈیوائیڈ تھی ڳئے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، پنج ٹیماں تیار تھی ڳئے، جیندے چ واندر ویریئر، سکسرز، سٹرائیکرز اینڈ ادر، ادر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے اوندے وچ ینگ ٹیلنٹ پروموٹ تھیسی، جیڑھا ونڄ کے علاقائی ٹورنامنٹ، علاقائی میچز، علاقائی مطلب کہ سیریز کھیݙسی۔ ہاں، ہاں۔ تے اے سارا کجھ اوندی وجہ تھیا ڳیا ہے۔ اچھا، اچھا۔ باقی بھائی جان، سارا اگر کوئی یوٹیوب چینل ݙیہدا پئے، بھائی جان ساݙی ویڈیو کوں لائک کرے، سبسکرائب کرے، کمنٹ کرے، تے بھائی کوں لازمی سپورٹ کرے۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ باقی تساں آپ خود انہاں دے منہ دے نال سݨ کے دے، تساں جو کجھ آئی پیا، میں مزید زیادہ پتہ نہیں۔ تو پتہ ہوسی پیا، میں اکثر ویڈیو بݨیندا رہنا اور اکثر میں گھومدا پھردا رہنا اور میں کرکٹ نال مطلب اتنا دلچسپ کوئی نہیں پیا۔ دلچسپ جس ٹائم میں کوں کوئی نہیں، تو میں کوں ایندے بارے علم وی کوئی نہیں۔ ول میں بھائی ہک میں آکھیم ساری تفصیلات میں کوں ݙسا اور توکوں وی پتہ لڳ ونڄے۔ تے بھلا تے ݙیکھو، اتھاں شغل بݨائی کھڑن، شغل ݙیکھو۔ اور میں کیتا کہ ول سارے پتہ لڳ ونڄے، ہیں؟ بھائی، آپ کو معلوم ہے۔ اچھا۔ یار بھائی، اتھاں شغل میلہ والا۔ جی ہاں۔ شغل والا میلہ لڳدا پیا وے۔ بڑا زبردست میلہ۔ زبردست میلہ ہے۔ ہاں۔ اچھا۔ کیویں، چس آئی ہے؟ چس آئی ہے؟ جی، چس بڑی آئی ہے۔ اچھا۔ سپورٹ کرو، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو۔ توں کجھ آکھسیں؟ میں گھر ویندا پئے۔ چلو، گھر ونڄو، شام تھی ڳئی ہے۔ ٹھیک ہے، اوکے جی۔ اوئے۔ بیسی ڳئے۔ نہ۔